بلوچستان ژوب ءَ بگر تکہ گوادر ءَ در ءَ، ہاں۔ آودا اے وقت ءَ درسیں فیمیلاں تقریباً ہرچی کہ استاں ما ٹریننگ کہ داتگاں، ما شری سر زانن اش۔ من فیمیلانی مطلب کارکردگی منا دوستر بنت چہ میلاں۔ بچکاں چہ، مردیناں چہ۔ مردیناں کہ فیمیل ٹیچر کہ استا گیشتر محنت کنن، ہاں۔ گونڈوانی سرا، گونڈوانی وانینگے سرا، ہما کہ ای سی ارلی چائلڈ ایجوکیشن، ہاں۔ سرا ما کہ ٹریننگ دینگو، آودا کہ فیمیل اسکول کہ استاں، گرلز اسکول کہ استاں، ہاں۔ گرلز اسکولانی ٹیچر اشانی سرا گیشتر محنت کناں، اشانی سرا گیشتر اشانا کار گراں، اشانا کار پرماہاں۔ ای فیمیلانی سر ما پدا پائیٹ کہ ٹیچر استاں، ماسٹر ٹرینر استاں، ظاہر ہے مے کرا آدگہ ٹیچرانی دیما گونڈو اسٹوڈنٹ ہمے نشتگاں۔ ما کہ ٹریننگ دیاں، نوں مے دیما ایم فل ٹیچر بھی نشتگاں، ہاں۔ مے دیما پی ایچ ڈی بھی نشتگاں، ہاں۔ انوں اگہ اسکول ٹیچر استاں، آ بھی ایم فل، پی ایچ ڈی آودا استاں گونا۔ جی۔ آ مے کرا نشتگاں، آہانی کرا چکا نالج استیں، آہانی زریں پوسٹ گریجویٹ، ہاں۔ مردم نشتگاں، میل آں، فیمیل آں۔ نوں آودا مارا کہ تیاری کنگی روگی، مارا سک باز تیاری کنگی، جی۔ اودا روگی۔ چہ آئی ءَ چہ بعد فیمیل ٹیچر کہ ما میل آناں دیاں، فیمیل آں اگہ ما بچاراں گیشتر سر محنت کناں۔ جی۔ ما اگہ اشانا کار بگراں، ما اشانا ایکٹیویٹی بیس ءَ کار گراں، شہرانی توکا ٹریننگ دیگ بی یا کوئٹہ آرگ باں اسکول ٹیچر؟ سر، ڈسٹرکٹ خاص کر فیمیل گپا۔ جی سر، گیشتر ما اشانا ڈسٹرکٹ ٹریننگ دیاں۔ ظاہر ہے کہ ادا چہ اگر یک سینٹر یا رو دو ماسٹر ٹرینر رو، آودے یک کلاس یہ ما 30، 35 ٹیچر آں۔ نوں گورنمنٹ اکا مطلب ٹی اے، ڈی اے اکا دات نہ کا، ہمودا آئے گی کہ ہما ڈی اے استیں، ڈیلی استیں، آ ٹیچر ایک ہمودا دنتے۔ بلے ادا پدا ماسٹر ٹرینر وت اکثر ماسٹر ٹرینر رواں۔ کوئٹہ وت ٹیچر باز آں۔ بلے صرف فیمیل حوالہ اگر من بگوشی، فیمیل باز جوانیں ٹیچر استے مارا بلوچستان ءَ۔ تئی پرائیویٹ اسکول انچ شتریں سر اسٹوڈنٹ، ٹیچرز استاں، کمیشن ہولڈر میں جو ٹیچرز استاں، اے باز بہترین ٹیچر آں، ویل کوالیفائیڈ ٹیچر آں۔ لیکن اشانا ہمیشیں کہ ہما جو ٹریننگ میتھڈ ہیں، ٹریننگ طریقہ کار آں، ٹریننگ اسکل استاں، لیسن پلان ہے، پیڈاگوجی، اشانا ہمیشیں کہ آ کہ کمیشن کہ کنا، اشانا ڈائریکٹ پائیٹ ٹریننگ بدے۔ پائیٹ سر صرف بلوچستان نہ، پائیٹ چاریں صوباں پائیٹ استے پائیٹ نا۔ استے۔ باز جوان، ما یک فون ہے، پدا تی گپا دیما برے۔ السلام علیکم، پی ٹی وی بولان۔ وعلیکم سلام، بستر ڈاکٹر صاحب، سے حال ہیں؟ جی، مقیم وشت کے چہ ڈیرہ غازی خان منل تو پونا ہے، مقیم وشت کے تو چے گوشے مروچی ما استادانی ایلکاری بابتا بی بی صورت نشتا، واجہ عبدالستار کہ آ وت ماسٹر ٹرینر آں، تو چے سرپد بے کہ اسکول استاداں چچو ایلکاری یا ٹریننگ دیگ ضرورت است؟ جی واجہ۔ باز باز مہربانی۔ جی۔ اللہ پاک ترا سلامت رکھت۔ اور ماشاءاللہ تئی وش پروگرام ہے۔ اور میں طفیل ہوں، تئی ریسپیکٹڈ قابل احترام مہمان ہاں، میں طفیل ہوں سلام ببی۔ السلام علیکم۔ اور ماشاءاللہ استاد محترم ہے۔ اور کتاب صرف مئے معلومات ءِ ذریعہ است ہیں۔ جی۔ مگر استاد ءِ ذات ہیں کہ آ تعلیم ءَ دئیگ ءَ، بلکہ شاگرد یا اسٹوڈنٹ آ اخلاق و کردار، یعنی کہ اخلاق ءُ کردار، جی۔ بلکہ آ روح، یعنی کہ پوک ءَ، بلکہ علم ءَ دئیگ ءَ۔ یعنی استاد ءِ حیثیت یک روحانی آفیس ہے۔ جی واجہ۔ ہر عظیم انسان ءِ دل تہا استاد ءِ عزت و احترام ءِ جذبات است ہیں۔ یعنی سکندر اعظم گوشتا کہ مئی پس منا آزمانا زمین آرغ، مئی استاد ارسطو منا یک برے فضا منا زمین غا آزمان رسائغ۔ یعنی مئی پس حیات فانی ہے اور مئی استاد حیات جاودانی ہے۔ مئی پس مئی جسم پرورش کھنت اور مئی استاد مئی روح۔ مہربانی۔ یعنی شاہ وثی استاد عزت کھنے روش عزت مند بے۔ اللہ پاک ترا سلامت رکھت، وش و وشحال باس انشاءاللہ۔ تھئی باز منتوار، ما تھئی زیات ٹائم ویسٹ نہ کنغا۔ تئی باز منتوار۔ السلام علیکم۔ جی واجہ مقیم، تئی منتوار کہ تو چہ ڈیرہ غازی خان ءَ دور نشتگے، مئے مراگش ءَ چارے، تو مدام مئے مراگش توکا ہوار بئے، وتی ہیال لیکہ درشان کرے، تو لازمی تو ایجوکیشن، وانگ و زانگ یا استاد ءِ قدر تو دیما شتگیں معاشرہ ءِ توکا ظاہر بی، بلے مئے معاشرہ و مئے چاگرد ءِ توکا آ وڑیں چیز نیست۔ ہمے وڑا ہر حوالہ پس پدمنتگیں۔ تو آئی بنیادی سبب ہمیش انت کہ ما استاد ءِ یا وانگ ءِ ارزشت ءَ آ وڑا نہ کنیں۔ تو اے بابت ءَ الما مارا فکر کنگی۔ تو گپے جنگ ءَ تے گپ تی مکمل نہ بو، مئے ٹریننگ ءِ حوالہ ءَ کہ ہیلکاری دیگ ءِ حوالہ ءَ اے جوانیں چیزے خاص کر، پرچا کہ ما جنین گیشتر ذمہ دار تریں۔ جی سر، جنین ذمہ دار تریں۔ دومی کہ پرائمری سیکشن ءَ بھی ما اکثر گوشن کہ اگا آؤد ٹیچر فیمیل بھی بیت، پرائمری سیکشن ءَ زریں آتے گونڈو، کسانیں گونڈو آں، انچو کہ گیشتر گونڈو ءَ مات ءِ ضرورت بیت۔ آؤد ءَ گوشن کہ فیمیل ٹیچر کہ بیت، آ فیمیل ٹیچر مات ءِ کردار ادا کن۔ مات ءِ کردار ادا کن، ہما وڑ تسلا ءِ گما، ہما وڑ پیار و محبت ءَ گوں گونڈو ءَ، ہما وڑ تسلا دیگ ءَ، ہما فیلنگ دیگ بیت گونڈو ءَ را، تو گونڈو استے وانیت۔ دومی فیمیل ٹیچرانی سر کہ اسکول استاں اور چاہے پرائمری باں، چاہے مڈل باں، چاہے ہائی اسکول بنتے، فیمیل ٹیچرانی سکیں بلائیں کنٹریبیوشن استیں، بلائیں محنت کناں اسکول ءَ، گونڈوانی سرا، وانگ ءِ سرا، بلے اشانا ٹریننگ ءِ ضرورت استیں کہ گورنمنٹ آہانا مطلب گیش ءَ چہ گیش آہانا ٹرینڈ بکنتے۔ نوں آہانے استیں، آہانا کہ ٹرینڈ کتا، آہاں کہ یک دو ٹریننگ زرتا، آہاں چینجز آرتا۔ اسکول ءَ آہانی اثر بوتگا، آہانی گونڈوانی تہا، آہانی اسکول ءِ تہا، تو آؤد کلاس ءَ رئے، آہانی چک کہ اسٹوڈنٹ کہ در کاہاں، آؤد استیں ایشیں کہ آ گوشن کہ پائٹ استیں، ایشانا ٹریننگ داتا۔ پائٹ ماسٹر ٹرینرانی واسطہ آ اکثر گوشن کہ مارا پائٹ ٹریننگ بدنتے۔ باز جوان۔ ما نوں یک سوالے ترا مکناں ہمے حوالہ، بلے پدا گوں تو ہمے سوال ہم، مطلب مات و پت ءِ یک بلائیں ذمہ داری استیں۔ مطلب مات و پت، مات و گیشتر چک ءِ باز نزدیک ایں۔ استاد وتی جاگہ اسکول ءِ تہا یا کالج ءِ تہا وتی ذمہ واری ءَ پورا کن۔ شما اے ٹریننگ ءِ تہا مات پت چونیں کردارے پیلو بکناں؟ بندات ءَ ترا ہمے سوال ءَ کناں، پدا ما صورت ءَ ہمے سوال ءَ کناں۔ پرچہ کہ ما اے پروگرام ما اویئرنس سرپدی داں۔ کہ ما سرپدی دیگ ءِ کوشش کنیں کہ اے درائیں چیزاں باوجود آئی ءِ ٹریننگ نہ رسی، استاد ءَ رسی، بلے مات ءِ اثر یا پت ءِ اثر یا پت ءِ تعلق گوں چکا گوں باز نزدیک ایں۔ تو اے بابت ءَ چی سرپد بے؟ واجہ مقیم صاحب ءِ گپا کمے من یک ٹچ دین۔ واقعی استاد ءِ کار صرف تعلیم دئیگ نہ انت، بلکہ تربیت ہم آئی ذمہ داری۔ تربیت ہیلکاری ضروری ہے۔ ٹھیک ہے۔ دوانا یک استادے وتی اگر ہما کہ کارا یعنی جاب مہ سمجھی، بلکہ یک پیشن سمجھی تے۔ پیشن، جذبہ۔ گڑا آ چون کنت، آ وتی اسٹوڈنٹ ءِ کردار سازی ہم کنت، اخلاق سازی ہم کنت۔ دوانا آ انچین ایکٹیویٹی ڈیولپ کنت، انچین پلیٹ فارم جوڑ کنت، گڑا آدہ زاگ ءِ جسمانی نشو نما ہم بی، ذہنی نشو نما ہم بی، روحانی نشو نما ہم بی، اخلاقی نشو نما ہم بی۔ تی گپا چو تا گوشتا کہ ماس پس چے کردار۔ زانے یک زاگے آ کیت اسکول ءَ یا یک ادارہ ءَ 4-5 گھنٹہ ءِ خاطر ءَ کیت۔ اکثر آ وتی یعنی گسا بی۔ دوانا ماس پس ءِ یک اہم ذمہ داری بی۔ ٹھیک ہے۔ اے دور ءِ مچ مزنیں یعنی سرمایہ وتی زاگ انت۔ نون اگر یہ زاگان وتی سرمایہ سمجھتے، وتی سب کچھ سمجھتے، گڑا آئی سرا چیز ذمہ داری ہے بہن۔ یعنی صرف خوراک دیگ و اسکول ءَ دیم دیگ ماس پس ءِ ذمہ داری نہ انت۔ باید آ زاگے اخلاق ہم جوڑ کنگ ءِ کوشش کنت، زاگا ٹائم بدنت۔ یہ دور ءِ تھا، موجودہ دور ءِ تھا، خاص کر یہ موبائل و یہ ٹیکنالوجی ءِ دور ءِ تھا، شموچاں زیادہ اہم چیز ایش انت کہ ماس پس وتی زاگان ٹائم بدینت۔ نون کہ ٹائم داتے، نون ٹائم ءِ تھا ہمے وڑے نا، مطلب یک ماحول کریٹ مطلب کن۔ اسکول، کالج، استاد ہم رابطہ کنگ، اون لازم۔ رابطہ کنگ، دوانا آئی جندے چے بی بی کہ زاگا وتی جست و پرس کنت کہ مروچی تہ اسکول ءَ شتگ ئے، چے وانتگ ئے، تی فلان استاد ترا چے وانینتا، اور من نون یہ ٹائم پر تا چیو کرتا کنین۔ تو من گوشین کہ 19 گھنٹہ زاگ گسا انت، ماس و پس ءِ مطلب کرا انت، تو ماس و پس ءِ سرا باز مزنیں ذمہ داری بی کہ آ وتی ہما ذمہ داری کہ ماس پس ءِ بی، آوان ءَ صحیح ادا کرتنت، گڑا زاگ ءِ تربیت بی، اسکول ءَ استاد تربیت کنت، اور گسا اگر ماس و پس تربیت کننت، گڑا اے زاگ یک جوانیں زاگے بی، یک جوانیں انسانے بی، اور آ پہ معاشرہ یک جوانیں فردے بی اور آئی کنٹریبیوشن بی۔ آ زاگ دوانا مزن بو، عملی زندگی ءَ کہ آ قدم ایر کرتے تو گڑا آ کنٹریبیوٹ کنت، معاشرہ دنت۔ سر، یہ دورہ یعنی معاشرہ ہما مردمان عزت دنت کہ آ معاشرہ چیزے دینت۔ لازم۔ کنٹریبیوٹ کنگ، کنوکانی عزت بی۔ لازم۔ صرف یعنی شہ معاشرہ استفادہ کنگ اور معاشرہ کنٹریبیوٹ نہ کنگ، آ وڑیں مردمانی تا دوانا عزت نہ بی۔ تو والدین باز مزنیں ذمہ داری کہ آ وتی زاگانی تربیت بکننت۔ اے خاطر آوان جند سٹڈی بکننت، شہ استادان جست پرس کننت کہ اما وتی زاگان چون رہنمائی کرتہ کننت۔ باز جوان۔ جی شرپدار، لازم مات و پت ہم اسٹیک ہولڈراں یا بہراں ہمے وانگ ءِ تہا یا ہیلکاری ءِ تہا تو استاد ءِ ذمہ واری و آئی ءِ میتھڈ، آئی ءِ ہیلکاری، آئی ءِ ٹریننگ دیگ، چکانی نفسیات ءِ زانگ، کمیونیکیشن اسکل، میتھڈ، بازیں ہنر کہ آ انچو کہ پائٹیں یا ایدگہ ادارہانی نیمگا چہ رسیت۔ بلے مات و پت ءِ مزنیں ذمہ واری کہ ما اے ذمہ واری آوڑا نہ زوریں۔ ما ہمے سمجھیں سرپد بیں کہ چک ءِ پیساں جمع کنگ یا پلان کالج ءَ یا پلان اسکول ءَ دیم دیگ چہ بعد مئے درائیں ذمہ داری ہلاس انت۔ بلے مات پت ءِ مستریں ذمہ داری ہمے بی کہ ہما اسکول ءَ کہ چک وانگ ءَ انت، آئی ءَ رابطہ بی، ہما استاد کہ آئی ءَ وانینگ ءَ انت، ہما اسٹوڈنٹ ءَ، نودربر ءِ چک ءَ، آئی گوں رابطہ، آئی ءِ فیڈ بیک گرگ، آئی ءِ انچو کہ پیرنٹس میٹنگ با چکانی، اودا گوں روگ، باز مات پت نہ رو، تو لازم مات ءِ ہم ذمہ واری استیں، پت ءِ ہم ذمہ داری استیں۔ تو اے بابت ءَ الم ءَ، پرچہ کہ اے سوبمندی ءِ واسطہ اے درو اثر دور دیاں۔ تو اے بابت ءَ صورت من ترا ہم جستا کناں، مئے پروڈیوسر منظور ترین ءِ جستیں کہ مات پت ءِ یک بلاہیں ذمہ داری بی، پت ءِ کہ مزنیں بہرے وانینگ ءِ حوالہ۔ تو چک ءِ نفسیات ءِ زانگ، آئی ءِ تربیت کنگ، آئی ءِ لوگ ءِ توکا انچیں شریں جوانیں تعلیمی ماحولے پیدا کنگ، او آئی گوما کلوز بو، اے بابت ءَ سر۔ سر، ما یک ٹریننگ دیاں، اود ما گوشیں ابتدائی بچپن۔ ابتدائی بچپن پیدائش ءَ چہ 8 سالہ۔ جی۔ پیدائش ءَ چہ 8 سالہ گونڈوارا اگر تو شریں تربیت دے، شریں ایجوکیشن دے نا، آ آخری وقت تک آئی ذہن ءِ تہا فکس آں۔ اور آ آخری وعدہ تک اثر دینتے۔ گونڈو ءَ مات پت ءِ ریسپانسبلٹی انت کہ گونڈو ءَ رستیں کتاب بدن لوگ ءَ وانینگ ءِ واسطہ۔ ما یا اسکول ءَ را دیاں گونڈوانا، مئے کرا، ما کہ رواں ٹریننگ دیاں، ٹیچر اکثر گوشن کہ گورنمنٹ گونڈو اسکول ءَ کہ کاہنتے، آ وتی بیگ ءَ ہمیدا بنداں، باندا پدا ہمیدا پچی کناں۔ آ اود پیرنٹس استے ہچ انٹرسٹ نہ زورا، بس تیوگے اسکول ءِ سرا۔ ہاں۔ اے وڑ مکناں مات و پت اگر وانندہ نیم بی گورنمنٹ اسکولانی گونڈوانی، آ گونڈوان ہمے کتاب گون نا، ہمے کتابانی ریڈنگ کنگا تو بہ پرماہنتے نا۔ سر، کتاب ءِ وانینگ ءَ ہیل دے گندے گونڈوار ای ایجا بو، او ای فرض مات و پتے گے۔ پدا زندگی ءَ عادت نہ پدا آ عادت آئی تہا بیتے نا، آ دگہ چیز ءَ وت انٹرسٹ نہ زوری، اور کتاب دوستیں مردمی آخر تک بیتے۔ مات و پتانی مئے گوما دزبندی ہے کہ آ وتی چکانا لوگا چہ موبائل ءَ، چہ ایدگہ ایکٹیویٹیاں بلے زرے فزیکل ایکٹیویٹی استاں، گونڈوانی لیب کناں، چیز کناں، اسپورٹس کناں، آہانے ٹائم بدیاں۔ بلے گیش چہ گیش لوگا آہاں اسٹڈی ءِ ٹائم، کتاب ءِ وانینگ ءِ سرا آہاں زور بدیاں۔ اے نہ کہ ٹیوشن ءَ ضروری ہیں کہ راہ بدے آودا۔ اگاں آ گونڈو سر ما دیستگاں کہ قصہ، اسٹوری، سر ایشانی ڈسکرپشن، اے چیزاں، ایشانی پدے، ایشاں یک جاگہ کناں، پدا ایشاں واناں، ایشاں وتی وڑا پدا لکھاں، ایشی ءَ چہ گونڈو باز سکنتے۔ اے اگر پیرنٹس بکناں نا، اے گونڈوانی تا اے ہیل و عادت کہ ڈیولپ بہ بیتے نا، آ مزن باں، آہانا بھی باز فائدہ دنتے۔ باز جوان۔ عبدالستار، انچو کہ وانگ مطلب یک عادتے، انچو کہ چک ءِ کسانی وانگ ءِ عادت بوگا ہیں، چک بی بی گوشگا ہیں۔ تو لازم عادت ہر وقت قائم و دائم بی۔ عمر چی تئی دیما کتابے ہستیں تو من زاناں کتاب وانگا ئے، یک جوانیں عادتے۔ اے سوشل میڈیا، انٹرنیٹ، درائیں دور توکا کتاب دوستی کم بوتا، کتاب وانگ ءِ رجحان نیست ہیں۔ تو ایشا چے وڑ گندے مرچیگیں دورا کہ استاد ہم آ وڑ وتی، آ وڑ مطالعہ نہ کنگا، مطلب ہما کہ لیکچر ہیں، ہمائی تیاری بی، بل جنرل کتاب، جنرل وانگ ءِ، اے ماحول ءَ چے وڑ پیدا کنگ بی اسکول توکا یا اسکول توکا یا لوگ تا؟ واجہ، یہ دور ءَ گوشنت کہ یہ صدی کہ است، یہ کتاب وانگ ءِ کتب بینی ءِ آخری صدی انت۔ من تو گوشین سر، اللہ تعالی انسان ءَ اشرف المخلوقات جوڑ کرتا۔ تو یہ اشرف المخلوقات ءَ صرف وانگ ءِ کتب بینی ءِ صلاحیت داتا۔ کتب بینی یا کتاب وانگ ءِ اندازہ شمے گپا بی کہ اولی لفظ کہ نازل بوتا، اقرا۔ اقرا انت، ایشی مطلب ہم وانگ انت۔ تو یہ دور چو کہ تا گوشتے مخلوق بزی انت، سوشل مطلب دیکھیں، میڈیا، اپرچونٹی سک باز انت۔ مصروفیت و جنجال و غربت و مہنگائی و ڈسٹربنس باز انت، لیکن واہ ہم سر یہ دور یہ تقاضا کنت کہ کتب بینی، کتب بینی سر، ایشی باز بلائیں فائدہ انت، مزنیں فائدہ انت۔ مطلب یک مردم اگر ڈیپریس انت، تو اگر آ مردم کتاب وانی، وتی پسند ءِ کتاب وانی، ہرچی کہ آئی ہاں، یعنی شخصیت سازی ہے یا تاریخ ہے یا افسانہ و ناول، آئی ہرچی آئی چے انت پسند انت، تو آئی ڈپریشن کم بی۔ اور گوشی کتاب باز مزنیں، باز جوانیں سنگت تے۔ تو ایشی کتاب کلچر فروغ دئیگ ءِ خاطر ءَ من تو یہ گوشگ لوٹین کہ ہر ادارہ، چونکہ ہمیں پائٹ ءَ ہم لائبریری است، من یہ کتاب زرتا شوتی ادارہ لائبریری ءَ من تو یہ گوشگ لوٹین کہ اگر والدین ماسپس لوٹنت کہ ہمیں زاگ بواننت تو آ وتی گس ءِ تہ ہم لائبریری باید جوڑ کننت۔ باز جوان، ما یک فونے چاریں کہ ہمارا فون ہے، پتہ ما گپا دے۔ السلام علیکم، بیٹی بولن۔ وعلیکم السلام۔ جی، واجہ، وش اتکے۔ وش نام بات ہے واجہ، تو وتی ناما بوش، کجا ہندا گپ ہے واجہ؟ ما حاجی منظور نام تپاک خاران۔ اچھا، نام کیا گوشت؟ مہمان عبدالرحمن؟ بخیر کنی، ابو اساتذہ صاحب، ہم جنک کارا، ورنا بچک کارا۔ مہربانی سر۔ منت وار۔ جو تعلیم سلسلہ کمیں گپے جنی صاحب۔ جی۔ اولی گپ ہمیش صاحب کہ مئے تا باز کمی است اساتذہ کرام انت۔ ہاں۔ اولی گپ ایش انت کہ مئے اسٹوڈنٹ اکثر بلوچی، براہوئی، پشتو ہمے لینگویج ءِ تہا اودا استاد گپ کناں۔ منی ریکویسٹ ہمیش انت کم از کم اودا قومی زبان ءِ تہا گپ بجناں، اردو ءِ تہا۔ او گوں زاگان پچے دوارہ گسے ماحول ءِ تہا اشکنگ انت، دوارہ ما بلوچی زبان وغیرہ استعمال بی۔ جی۔ دومی کم از کم اسکل ءِ خاطرہ، لیڈرشپی ءِ خاطرہ کم از کم اساتذہ کرام نہ خالی ترا استاد مہ سمجھی۔ جی۔ بلکہ او ترا یک ڈاکٹر ہم سمجھی، یک حافظ دینی ہم سمجھی، او ہر کوالٹی استاد ءِ تہ بہ بی۔ جی۔ تاکہ آ بچکاں تہ ہر چیز آگاں تہ کمی بیت، آ باید آئرے کہ است آئی دارو درمان ہم، کزاگے مثال زکام جتگ ہیں، جی، آئی جی۔ آ ٹریٹمنٹ ہم انتظام اب کنت۔ پچے گسان تہ اکثر ہمے بلوچانی بے تعلیم ہم ماس پس۔ تو یہ مچ ذمہ داری اساتذہ بیت کہ آوانی صفائی، آوانی اسمبلی ءَ پد یک گھنٹہ کم از کم پیریڈ دئیگ بی، آوان نماز ہیل دئیگ بہ بیت، دین ءِ نیمگا آوانی تہ کم شوق جذبہ پیدا کنگ بہ بیت تاکہ آ یک ہنرمند ہوشاریں زاگے جوڑ بہ بنت۔ او پریشی خاطر سر من چار گپ جنی۔ جی۔ گوشی منزل سے آگے بڑھ کر منزل تلاش کر۔ واہ۔ منزل سے آگے بڑھ کر منزل تلاش کر، مل جائے تجھے دریا تو سمندر تلاش کر۔ باز وش۔ ہر شیشہ ٹوٹ جاتا ہے پتھر کے چوٹ سے، باز وش۔ پتھر ہی ٹوٹ جائے وہ شیشہ تلاش کر۔ باز وش۔ سجدوں سے تیرے کیا ہوا، صدیاں گزر گئیں۔ واہ۔ دنیا تیری بدل دے وہ سجدہ تلاش کر۔ باز وش۔ آخری دگہ یک بندے من گوشیں، حیرت ہے کہ تعلیم و ترقی میں ہیں ہم پیچھے۔ جی واجہ۔ حیرت ہے کہ تعلیم و ترقی میں ہم پیچھے، جس قوم کا آغاز اقرا سے ہوا تھا۔ باز وش۔ تو لہذا اساتذہ کرام شمی گزارش انت کہ زاگان سر باز محنت بکنن، آوانی مطلب ہر قسم اخلاقیات ہے، ادبانی، ادب بارہ، دگہ مختلف بارہ تاکہ آ زاگ کسے زیادہ زیادہ ما اسپس تقریباً 80% بے تعلیم آں۔ جی، جی۔ اے مچ استادانی کار انت کہ آ زاگانا انچکا مہربانی کہ دیما برن۔ مہربانی واجہ۔ مہربانی، باز لک منت چو دور فون کنگا ہے۔ شما کسے اگا گپے جا شدن۔ ہاں۔ مہربانی، انچو کہ واجہ گوشت کہ استاد آئیگی تہا درسیں کوالٹی موجود بہ بنتے، ما بھی ہمیں ٹریننگ ء دیں کہ استاد پیناڈول ء گولی بھی بیتے، اگر تی سر درد کن درسا ساری تو پیناڈول ء گولی ورے۔ پاد درد کن تو درسا ساری پیناڈول ورے، اگر تی جان درد کن تو ساری ء دگہ ٹریٹمنٹ نہ کنے۔ اول تو ایون تی گوش چمے درد کن تو ساری ء پیناڈول ورے۔ ما وتی ٹیچران بھی ہمیں ٹریننگ ء دیں کہ مطلب شما اسٹوڈنٹانی واسطہ یک پیناڈول ء گولی بھی آہانی ہرچ درد ء دوا بہ بی شما اودا۔ شما انچو بسمجھے کہ ای چک دگری ء نیاں، ای شمے وتی چکاں، شما ایشانا وتی گونڈوانی وڑا ایشانا ہما نظرا بچارے تو بوانے کہ شمے گونڈوے اگہ پاس بی، اگہ پوزیشن کاری، اگہ شر رزلٹ دا، یک مات و پتی چون خوش بی، شما ای گونڈوانی واسطہ ہمیکا محنت بکنے، پدا ہمیکا محنت تا گوں آہانی کی رزلٹ دیگا، پدا ہمی وڑ شما خوش بہ بے کہ شما وتی چک ہمی وڑ خوش با۔ تو گپے جنے۔ سر، چو کہ واجہ گوشتے کہ باید استاد رہنما بی۔ استاد کلاس ء تہ دیما اوشتگ و گپ کنگ و وانینگ ہم اگر تیال کنے، یہ ہم یک لیڈرشپ کوالٹی۔ یعنی استاد مروچی دورہ، یہ دورہ استاد ٹیچر صرف نہ گوشنت، لیڈر گوشنت، گائیڈ گوشنت یا موٹیویٹر گوشنت۔ استاد موٹیویٹ کنت زاگانا، استاد رہنمائی کنت، استاد سیلکاری کنت، استاد آوانا نوکین نوکین مطلب راہ نشان دنت، پیش داریت سر۔ جی، جی۔ باز مہربانی، منت۔ ما گڈسرا شمارا لس مردم مختصر اگہ گپے جنے۔ مختصر منی گپ ہمیش انت کہ ہرچی کہ بلوچستان ء چہ جنکیں چک استاں، مات ہما چما کہ وتی بچکیں چکا چاراں، ہما شریں اسکول ء واسطہ، شریں کالج ء واسطہ، شریں یونیورسٹی ء واسطہ کہ وتی بچکیں چک ء واسطہ سوچاں، ہما چکا پدا ہما جنکیں چکا بھی ہمائی ء بارا بسوچنت و دیم بدینت۔ من واجہ یہ گوشگ لوٹین کہ استاد تعلیم ء ہوار تربیت بتنت اور آئی کوشش یہ بھی کہ منی اسٹوڈنٹ یک جوانین انسان جوڑ بی، پہ معاشرہ جوانین فرد بی بی اور ہما گپ انت کہ اگر آ وت رہنمائے گڑا وتی اسٹوڈنٹ تا لیڈرشپ کوالٹی پیدا باز مہربانی، بی بی صورت، لک منت کہ شما آتکے۔ مہربانی سر، واجہ مہربانی۔ جی شرپ دارا، اشاعت میں موضوع بحث کہ 21می کرن ء نوکیں اسکل حوالہ وانینگ ء طریقے بابت ء مات و پت ء ذمہ واری، تو ای بابت ء الم ء مارا فکر کنگی، مات و پت ء شکل ء یا استاد ء شکل ء۔ شرپ دارا، ما انشاءاللہ دیمترا دگہ یک سرحالے ء گوں شما ہم نیاد بیں۔ وتی مہماندار ڈاکٹر زاہد دشتی و مروچی دیوان کارمستر منظور ترین ء موکل بدیت۔ اللہ ء باہوٹ ء۔